یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ او لوک مقدراں والے ہن، او لوک مقدراں والے ہن، جو سئیں دی یاد منیندے ہن۔ کوئی شام سویر منیندا ہے، کوئی سال دے بعد منیندے ہن۔ ایندے عاشق ڳݨ سݨواؤں کیا، الہن لا تعداد منیندے ہن۔ تسکین حضور دے منکر نہ، حبدار میلاد منیندے۔ تسکین حضور دے منکر نہ، حبدار میلاد منیندے ہن۔ قریشی صاحب آکھے بھئی، اے بند ولا پڑھو، ولا ذوق ہوئے پڑھاں چا۔ ولا میں آکھو اچا سبحان اللہ۔ او لوک مقدراں لوک مقدراں والے ہن، جو سئیں دی یاد منیندے ہن۔ کوئی شام سویر منیندا ہے، کوئی سال دے بعد منیندے ہن۔ ایندے عاشق ڳݨ سݨواؤں کیا،